السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد شہزاد، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل ملک شہزاد ولاگ۔ ماشاءاللہ 5 the time تھیندا پئے تے میں سکول ڳیا ہمی، فیض آباد آیا۔ تے جئیں اڄاں تک ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ تے ولاگ سٹارٹ۔ تے کافی سارا ہوا ہے پئی، کل شروع تھئی ہے، فی الحال اڄاں تک ختم کائنی تھئی۔ اے تساں چیک کر سڳدو کتنے سارے ہوا چلدی پئی ہے۔ تے باقی اڳوں دا ماحول تہاکوں نال شیئر کریندے ہیں۔ ݙیہدے پئے ہو کہ میرے ہتھ تے شاپر ہے پیا، اے کیا ہے میں تہاکوں ݙسیناں۔ تے ساݙا ہک دوست ہے پیا تقی شاہ، تے انہاں دے بھائی کھڑن دبئی، تے انہاں دے بھائی ہوݨی ہن پئے دبئی۔ تے انہوں کجھ سامان منگوایا اپݨے واسطے، ولا کیونکہ او اتھاں شہر کائنی ٻیٹھا، بارشیں دی وجہ کولوں فی الحال آیا کائنی میں تو چاوݨ۔ تے اے میں تو لاتھا یار، تے میں کہ کیوں نہ دوستیں کوں وی ݙکھا گھنوں، تے انہوں منگوایا دبئی کولوں۔ تے اے ہے پیا دوستو ڈرون کیمرہ۔ تے ہݨ ایکوں اساں فی الحال پہلے تو میں ایکوں ان باکس کیتا، لیکن میکوں چلاوݨ نہیں آندا، کیونکہ چلاوݨ ہوں کوں آندے کہ جئیں منگوائے۔ او ٻیٹھن پچادھ دے علاقے وچ، کیونکہ کافی سارا سفر ہے۔ تے فی الحال او آئے کائنی، میرے نال رابطہ کیتی پیا کل کہ میں اڄ آساں۔ تے میں کہ صحیح ہے، میں توں آپ میں اتھی گھر ٻیٹھاں۔ تے ولا اوں آکھیا میں آندا پیاں چاوݨ۔ تے ولا میں ایکوں کڈھ آیا تے میں کہ چلو دوستیں کوں ݙکھا گھنوں، تے ولا او ہی آ ویندے چاوݨ واسطے۔ ٹھیک ہے نا، اے ہے پیا ڈرون کیمرہ۔ ڈرون کیمرہ مطلب جیڑھے ہوا اچ نہیں اݙردے جہاز، او کیمرہ ہے پیا۔ تے باقی اڳوں تے ݙکھیندے ہیں، ایندی ان باکس کریندے تہاکوں وی ݙکھیندوں۔ تے فائنل ویور، اے ہے پیا ڈرون، تے اساں ہݨ کریندے ہیں ایندی ان باکسنگ۔ تے اے ہے پیا ڈرون، تے ہیکوں ہݨ اساں کرانے ان باکسنگ، تے ہیندی ان باکسنگ تھیسی ایݙو۔ ایݙے تے پتساں ایہو لڳا پئے، اتھاں کولوں ایندی ان باکسنگ تھیسی۔ میں ایندی ان باکسنگ کر گھناں، باقی تہاکوں ݙکھیناں۔ تے ویور، اینکوں ان باکس کر گھدے سے، تے خالی جیڑھا ڈبہ اونکوں اݙے رکھ ݙتے سے۔ تے اے ہے پیا ڈرون کیمرہ۔ یار، اے ہے تے ٻہوں ہولا۔ یار، اے ہے پیا ڈرون کیمرہ۔ تے اے ہیندی ہے پئی بیٹری، میں ایندی بیٹری بھری ہمی۔ میں کہ بندے چیک کریسوں۔ تے باقی اے ہیندا ہے پیا ریموٹ، پتہ نہیں کیا آہدن، لیکن اساں تے ریموٹ سݙیندوں۔ صحیح ہے، جیں نال کنٹرول تھیندے۔ تے اے ایندے ہن پئے سامان وغیرہ، جیڑھے مطلب پر تھی ڳئے تے ایندے ڈرون دے۔ تے باقی اے ہیندا کیمرہ ہے پیا، جیڑھا کیمرہ مطلب ویڈیو بھریسی، اوندا کیمرہ ہے پیا۔ تے اے تھی ڳیا، اے ایندے نال لڳسی ریموٹ دے نال، مطلب موبائل لاوݨ واسطے۔ تے اے تھی ڳیا موبائل، اے ہیندے نال ہے، کیونکہ ایندے نقابلے فی الحال کھلے پئے نے، ݙیکھو تساں، ایندے پئے نا، ایندے قابلے اتھوں کولوں کھلے پئے۔ تے ہݨ میں ایکوں کرنا سیٹ، سیٹ کر تے ولا تہاکوں ݙکھیناں کہ کیویں بݨدے۔ تے اینکوں ہݨ کریندے پئے سیٹ کہ کیڑھے طریقے نال تھیسی۔ اے ایندا سامان ہن پئے ایندے لاوݨ واسطے۔ تے فی الحال حالے کافی ساری ہوا چلی کھڑی ہے، تقریباً چلسی کائنا، کیونکہ میکوں ݙا ہی نہیں آندا چلاوݨ۔ تے باقی تہاکوں میں سیٹ شیٹ کر ݙکھلیناں کہ کیویں سیٹ تھیسی۔ تے باقی تساں اے ایندا اتھی لڳسی۔ صحیح ہے۔ تے باقی ایندا ݙوجھا ٻیا کݙے ڳئے؟ اے ایندا ایݙو لڳ ویسی۔ اے تے تھی ڳئے فل تیار۔ اے ساݙے کم دا کائنی، کیونکہ اساں ایندے لاوݨے موبائل۔ موبائل جس ٹائم فی الحال والی موبائل تے موبائل کینسل ہے، فی الحال ایویں صرف چلیندے ہیں، بس ایکوں چیک کریندے ہیں۔ تے اے ہیندے ہن پئے اتھاں لڳسن، اے تلو۔ انہیں کوئی تھولا لا ݙینوں، اے ایݙو لڳ ویسن ایندے۔ ایویں سیٹ کر گھناں ویور۔ تے فائنل ویور، اے تھی ڳئے مکمل طور پر سیٹ۔ تے اے ایندے نال ہن پئے ݙو اضافی پر، اگر مطلب جس ٹائم نا اے اتلے پر ترٹ ونڄن تے ولا اے لا گھنسن۔ تے اے ایندی چارجر ہے پئی۔ تے اے ایندا ریموٹ وغیرہ ہے پیا، جیں نال مطلب کنٹرول تھیسی۔ تے ایندے بٹن فی الحال میرے کوں پتہ نہیں لڳدا کہ کیڑھے نال کنٹرول تھیندے، کیڑھے نال چلدے۔ تے باقی او جیندا ہے او ونڄ چلیسی آپے۔ تے میں تہاکوں فی الحال ایندا کجھ طریقہ ݙسینداں، مطلب کیویں چلاوݨے یا کیا ہے۔ کوشش کرینداں اگر میں چل ڳیا تے۔ ایندے تلو تقریباً ایندا بٹݨ کھڑے۔ ایندے تلو اتھاں بٹݨ کھڑے، ایندا ایݙو ایں سائیڈ تے۔ صحیح ہے، ہیکوں پہلے پہلے کرݨا پوسی آن۔ یار کیمرے میں کوں آن کر گھناں۔ تے فی الحال اساں کوں ٹرائی کرݨے ہیں، اگر تیݙے توں چلدے تے۔ کݙو ڳیا چل۔ او، صحیح چلاوݨ نہیں آندا نا، اصل ہی وجہ کولوں ولا اے ڈھے پوندے، کیونکہ ساکوں فی الحال ایندا طریقہ کائنی کہ کیویں چلدے۔ اے ݙیکھو چل ڳیا نا، اے ریموٹ کنٹرول ہے۔ کیونکہ فی الحال ساکوں چلاوݨ اتنا نہیں آندا، تے ہی وجہ کولوں اے ویندے ڈھے۔ تے باقی او آپ آندا پئے، او نہ ہووے جے تک آوے سائیں دا پھڑکے پھڑکے کیتی کھڑے ہوں، او نہ نہیں تھیوے۔ ٹھیک ہے نا؟ فی الحال ایکوں کریندے پئے بند، تے باقی جس ٹائم آپ آسی او چلیسی۔ اے ݙیکھو، اے ویندا پئے نا، اے ڳیا لا تے کھالے۔ تے ایکوں فی الحال اساں کریندے ہیں بند، کیونکہ اساں چلاوݨ نہیں آندا، ولا لاہندے بعد او نہ ہووے جس ٹائم او آوے تے ولا سارے پھڑکے پھڑکے تھیا لاتھا ہووے۔ تے ویورز، ساݙی اے ویڈیو اگر اچھی لڳے تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ تے ولا ملسوں انشاءاللہ نویں ویڈیو نال۔